بلوچستان اسمبلی ءِ باسک میر عارف محمد حسنی ءَ گوشتگ کہ سنجرانی ءُ بزنجو برادران زمباد گاڑیاں چہ کروڑاں کلدار زورگ ءَ آں۔ ما وتی بازیں جہدے ءَ پد ریٹ دور داتگ ءُ ہما کہ محنت کمائی کناں، اے آہانی حق ایں۔ سنجرانی ٹائیگر فورس ءِ مردماں دست گرگ ءَ آں ءُ کمشنر ءُ ڈپٹی کمشنر ءِ گورا اینچو واک ءُ اختیار نیست، ہمینچو اختیارات لیویز کارندہانی گورا است۔ گوادر ءَ چہ چین ءِ اولی ایکسپورٹ بندات کنگ بوتگ۔ گوادر ءَ میان استمانی بیپاری بنجل جوڑ کنگ ءِ درگت ءَ اے چین ءُ پاکستان ءِ مزنیں گامگیجے۔ 24 مئی ءَ کنٹینرانی اولی شپمنٹ چین ءِ تیاب دپی شہر تیانجن ءَ چہ دیم گوادر ءَ واستہ اتکگ۔ میونسپل کمیٹی سبی ءِ چیف آفیسر شہر ءِ صفائی کنگ ءِ گپ سوشل میڈیا داں محدود۔ سبی ءِ صفائی ءِ ہچ وڑیں نظام نیست، شہر ءِ ہمک گور ءَ گند ءُ گسرانی آکوٹ انت۔ نالیانی صفائی نہ کنگ ءِ سبب ءَ شہر ءِ تہا بدیں بو شنگ ءُ نادراہیانی ہم شنگ بوگ ءِ گمان انت۔ کیچ ءَ جی ٹی اے بلوچستان ءِ چیردستی ءَ گران نیادی، پگاراں گیشی نہ کنگ، آپریشن ءَ ہوار 24 لوٹاں پورا نہ کنگ ءِ ہلاپ محکمہ تعلیم کیچ ءِ چیردستی ءَ بوائز ماڈل ہائی اسکول ءَ چہ روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ اگاں مئے 24 نکاتی چارٹر آف ڈیمانڈ منگ نہ بوتگ، 5 جون سروزیر ماڑی دیم ءَ ننداک جنیں۔ مستونگ ءِ ٹیچراں وتی جائزیں حقانی ہاترا زہرشانی درشان کتگ۔ استادانی گلانی نیمگا وتی حقانی ہاترا روانکے کشتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ تیوگیں ملک ءَ ٹیچراں آسراتی دئیگ بیت، بلے بلوچستان ءَ ٹیچرانی حقانی ہیالداری کنگ نہ بیت۔ شہداد کوٹ ءَ ٹریفک ءِ جیڑہ ہچ بر گیش ءُ گیوار نہ بیت۔ شہر ءَ ٹریفک جام بوگ ءِ سبب ءَ اسکول ءَ روکیں چک ءُ نادراہاں ہوار لس مہلوک جنجالانی آماچ۔ ٹریفک پولیس جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ بے سوب۔ بلوچستان اسمبلی دیما زرغون روڈ ءِ سرا ایم کیو ایم بلوچستان، بلوچستان امن جرگہ ءِ چیردستی ءَ یک زہرشانی ریلی کشگ بوتگ۔ اے ریلی ءَ بلوچستان ءَ برجاہیں کرپشن، نوکریانی بہا زورگ ءُ میرٹ فالو نہ کنگ ءِ ہلاف ءَ یک جیڑہانی گیش ءُ گیواری ءِ واستہ روانکے کشگ بوتگ۔ شہر ءِ جتائیں تنظیماں اے زہرشانی ءَ بہر زرتگ۔ کلات ءِ دمگ منگوچر ءَ لین ءُ گیس ءِ تنگی ءِ ہلاف ءَ کلی حیات خان ءِ دمگ کراچی کوئٹہ مزن دگ ءِ سرا زالبولانی زہرشانی۔ کوئٹہ کراچی مزن دگ بند، ہمک وڑیں ٹریفک ءِ واستہ۔ اے درگت ءَ ایس ڈی او کیسکو ءُ رسالدار لیویز ءَ گوں زہرشانی کنوکانی سوبمندیں مذاکرات کتگ۔ چریشی ءَ پد زہرشانی ہلاس کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ 9 مئی ءَ عمران خان ءِ کڈنی ءِ سرا شہیدانی یادگارانی سرا ارش کنگ بوتگ۔ درستیں پارلیمانی گل ءُ اتحادیاں اے پندل بے سوب کتگ۔ اے تاریخ ءِ سیاہیں درے۔ ما وہدے شہیدانی ورثہاں گوں گند ءُ نند کتگ، دل غمیگ بوتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ شہباز شریف مئے مزن وزیر ایں، کراچی ءَ ہم شہباز ءِ اسپیڈ ءِ ضرورت ایں۔ آ ملک ءِ جیڑہاں گیش ءُ گیوار کنت۔ یک سالے ءَ زمین ءُ آسمان ءِ فرق اتکگ۔ اگاں کراچی ءِ نیمگ ءَ دلگوشی دئیگ بہ بیت، ما I am F ءِ محتاج نہ بیں۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ 9 مئی ءِ ویل ریاست ءِ ہلاف ءَ بغاوتے بوتگ۔ اے باز بژن ءِ گپے کہ قائد اعظم ءِ عکس سوچگ بوتگ۔ 9 مئی ءَ ریڈ لائن کراس کنگ بوتگ، 9 مئی ءَ ادارہانی شرف پادمال کنگ بوتگ۔ جان سلامتی ءِ بنجاہی وزیر قادر پٹیل ءَ گوشتگ کہ عمران خان ءِ بنداتی میڈیکل رپورٹ ءَ شراب ءُ کوکین ءِ انکشاف بوتگ۔ جمہوری سرکار ہمک دستاویزات ءَ پبلک کنگ بیت۔ دزگیری ءَ پد عمران خان ءَ پمز اسپتال ءَ برگ بوتگ۔ عمران خان ءِ میڈیکل رپورٹ جوڑ کنگ بوتگ ءُ آئی ءِ یورین سیمپل ہم زورگ بوتگ اَنت۔